Assalamu alaikum, bonjour les amis, bonjour les abonnés, bonjour aux gens de passage qui regardent cette modeste vidéo. Assalamu alaikum, bon après-midi à tout le monde. Donc, comme la petite vidéo Hadilium. Donc on va changer un petit peu de sujet parce qu'on ne se fait pas une fixation sur certaines personnes. Donc nous savons on va passer à autre chose. Les dernières nouvelles bled, donc après la manifestation, le 16e vendredi de la manifestation, les Saraf Gatoura Belwatani, entre autres flagrante poste comme d'habitude, qui a été barricadé avec la police de part et d'autre. Donc les dernières nouvelles, les Rahom Jayin, après c'est un petit peu difficile, parce que après chaque vendredi, généralement le gars le mardi, mercredi, il fait des khitab, donc à savoir ce qui va nous apporter. On espère du nouveau depuis quelques temps. Pour l'instant, ma jdid, alors que les revendications populaires, ou des centaines de gens qui ont des chaînes YouTube ou des spécialistes algériens plus calés que moi, les revendications sont simples. Déjà, s'il fait un assainissement à ce niveau-là, déjà, l'énervement ou l'exaspération, on a une base de travail. Donc l'outil est simple. Comme je dis, donc personnellement, il peut le faire. Il a les moyens de le faire. D'aller les chercher, comme c'est bon. L'affaire est réglée. Mais il dit l'échéance, c'est le 4 juillet, l'échéance constitutionnelle, le 9, l'état-major, état d'exception, il dit le pouvoir d'office. Il dit le pouvoir d'office. Non, l'armée ne le veut pas. Donc, puisqu'il ne le veut pas, est-ce que c'est compliqué d'aller chercher Ben Saleh? Est-ce que Ben Saleh a une armée, a des milliers d'hommes il convoquait, c'est l'enfant du pays, le gaïd maintenant. C'est bon, il y en a marre, les services sécuritaires, toutes les semaines, c'est bon, la Constitution pour faire plaisir aux organisations étrangères, l'ONU, c'est pas grave. Par raison de santé, je ne peux plus occuper ce poste. تنازل البوستاك الانسان واحد اخر نقعدوا في اطار لا كونستيتيسيون الشعب يتكلم ونبداو نتحاوروا. دونك لي 4 propositions qu'il a fait مازال ما فهمش. Ils le savent très bien. وعلاه ils sont tête. C'est la grande question que je me pose, alors qu'ils savent que كاع الاقتراحات اللي خرجوا من عند بن صالح ما يتقبلوش. وعلاه مازالوا ينسيست قال لهم نتحاوروا. الناس ماهيش حابه تتحاور معاك. الغاشي مش حاب يتحاور معك. الشعب الجزائري il ne veut pas كنخبه كايتوديون كسالاري خدامين الناس عجايز صغار جون. الناس مش حابه تقصر معك. دونك انسان ما يحبش يتريتي معك روح دخل داركم. ياك ابارامون il est fatigué عنده il est malade بن صالح. يا خويا في القانون الجزائري مكتوب quelle que soit la fonction تاعك tu peux abdiquer ou lâcher ta fonction pour des raisons de santé. قال انا فوالا ما نقدرش باك اعطي لا مان اوتر. القايد il active l'article 7 et 8 يعطي البوفوار للشعب ويقعد الشعب مع الارمي يد في اليد ونخدموا اونصومبل. دونك بور لانستون ما كاش. رانا غير نهضروا. كاين ناس تقسمنا دو فاكسيون. يعني l'inconscient collectif تقسم على دو فاكسيون. une fonction pour le gaïd ou l'autre contre le gaïd. Donc le fossé se creuse. Il y a des changements qui vont intervenir sous peu. C'est-à-dire le cas de la bouche rapidement, le dernier wagon. Il y a le gaïd, la solution est facile. Donc les anciens systèmes, les chefs, il ne peut plus les voir. Mais ils ne veulent plus les voir ni les sacrer. C'est-à-dire, redouat, تجيب ما جعرف انا ان كلون بالك يقبلوه. تجيب واحد مهبول كاع واحد مريض من الزنقه تلبس له كوستيم بالك الشعب يقول لك نتحاور معاه. Ils veulent pas discuter avec. Tu as les moyens.
احكم بن صالح دير له بريسيون قال صاحبي بنا كيما vous avez fait pression تشادلي كيما درتو بريسيون على زروات vous savez faire ça وعلاه انا لا كيسيون que je me pose pourquoi tu ne fais pas ça donc automatiquement الانسان يروح عقلو للنيجاتيف c'est-à-dire بلي tu veux le pouvoir tu veux arriver au 4 l'échéance du 4 le 9 تدي البوفوار راك تدو البوفوار indéfiniment donc انا فهموني انا je suis quelqu'un de cartésien نخمم لوجيكمون انسان الحل ساهل الحل ساهل خويا عندك انا بسيف ولا كروفي تقول لي نون جو لو ليس حتى يولي غونغرين سي با نورمال دونك او tu le fais exprès que tu laisses الحاله s'envenimer pourquoi شنو هي الخلفيه تاعها faut se poser ces questions on attend donc son discours qui قلت لكم تاع mardi ولا mercredi باش نعرفوا جديد donc راح يخطب لنا dans une autre région militaire donc allez savoir laquelle بالك في بشار بالك on sait pas il voyage énormément نشوفوا واش حيزيد يقول لنا donc est-ce qu'il va insister ولا réellement ياخذ la décision solennelle باش يريغلي l'affaire تاع الجمعه هادو donc pour l'instant انا ما نظنش انا 3 de l'affaire هكذا suspendu jusqu'au 4 ou le 9 ومن بعد l'armée تدي البوفوار اذا دات l'armée البوفوار اذا صراو quelques problèmes quelque part ولا يصراو on va pas savoir une guerre qui se déclenche à proximité على بلادنا ولا يقول لك non pour l'instant on s'occupe de ce problème là l'échéance électorale نشوفوا plus tard ونقعدوا في plus tard و ça peut durer قلت لكم très très longtemps ça marche خاوتي دونك هذا السوجي ما نسبيكوليش عليه بزاف ديجا رانا حاصلين مع النكازيه والمنتكزه لو كان نزيدو نخلطوا في الجماعه تاع القايده ما يفرقش ما تقدرش تهضر c'est-à-dire on est un peuple qui aspire à la démocratie et à la liberté d'expression ما نقدروش نهضروا كاين نقطه واحده اخرى نزيدها لكم برك في لي فيديو اللي درتهم سورتو الفيديو تاع الانتكاز والانتكازيه والمناكزات كاين دي جون ils se sont plaints c'est des gens يعني ولاد فاميليا مربيين ils se sont plaints بلي لي كومونتير تاعهم ما خرجوش قلت لكم يا جيمي كيما يقول لكم ان سيستيم دو مو كلي الناس اللي عندهم لي شان يوتيوب يعرفوا كاين انورميمون دو مو كلي اللي دخلتهم انا كيكونوا هذوك لي بون ما تقدرش لو ميساج تاعكم ما يخرجش اوتوماتيكمون سمحوا لي كاين هذا النقطه كاين نقطه دوزيام الناس اللي غير يدخلوا فيها السب ستادير لا موindre انسولت اللي نشوفها la moindre insulte ou là un des abonnés me signale un commentaire les insultes je vous invite à me le faire le hadf contrairement à beaucoup de chaînes qui parlent de sujets politiques ou là assez sensibles qui touchent notre pays je vous laisse quand même يعني انا نخليكم ديروا les commentaires لو كان تروحوا sur d'autres chaînes ما تلقاوش كاين بزاف نحاول les commentaires نخليكم je vous laisse يعني la place pour vous exprimer c'est le but قلت لكم c'est une chaîne participative بصح غير تدخلوا في السب ويا الداير ويا العمل يا الحركي ويماك ومانش عارف تدخلوا في الانتيغريتي تاع لا بيرسون الحذف دونك vous serez spectateur non participant malheureusement pour vous دونك تقعدوا تقراو في لي كومونتير هذوك تولوا تغلوا بصح ما تقدروش تكتبهم دونك سي بيت بور فو انا جو vous invite au dialogue راني نكستها تقدروا تكريتيكيوني يا با بروبليم vous me critiquez يعني vous me dites donc ما ندخلوش في السب c'est-à-dire كيفاش نقول لكم je suis pas d'accord avec vous نكازي في دي شو كتبوا على روحكم vous pouvez même يعني vous faites les loges تاع نكاز ça me dérange pas la preuve قراو لي كومونتير انا خليتهم بصح غير تدخلوا لي في السب يا جاهل يا حركي يا منا الحذف داكور دوك كيما يقول لكم اون جو با ما نلعبش معاكم بزاف يونا كو جي رومي يعني درت لهم دي ميساج قالت رحم بابك ما تزيدش تسب حبيبنا لا بروشين فوا نحيك انا ماشي يمكن نحي كومونتير نحي كاع من لاشين نحي كاع من لاشين ويا با بيغ كو انسان ينرفيك بالك جو vous énerve وما تخرجش تريبوندي له دونك سا سي لا بيغ دي شوز ما تلحقوش روحكم لهاد الدرجه ترحم بابكم نقعدوا دون لو كورديال داكو تقدروا ميم تقلقوني بالضحك ولا بالمزاح c'est-à-dire vous me titillez il y a aucun souci tant qu'il y a pas d'insulte هذه يعني c'est une petite virgule ولات شفاو j'ai fait pas mal de vidéos j'invite les abonnés s'ils sont intéressés bien sûr à revenir derrière درنا des propositions avant il y a quelques vidéos il y a des dizaines de vidéos en arrière وين قلنا يعني الحلول لبلادنا plus tard parce que à défaut de se voir sur du court terme malheureusement ما عندناش vision sur du court terme يعني القايد ما عطاناش une vision sur du court terme donc on est obligé de se projeter sur du long terme d'accord sur du long terme
Sur du moyen et du long terme, comme quelques propositions sur certaines vidéos, qui a beaucoup d'abonnés à la Tawhom. Malheureusement, je vous invite à les regarder. Il y avait proposition 1, proposition 2, proposition 3. Je vous invite à interagir avec moi, c'est-à-dire, vous me le dites. Et dès qu'il y a vous me le dites pareil. C'est des propositions. Voilà, qu'il y a aussi les propositions, mais ça ne sert à rien. On est quand même 6000 et quelques. Alhamdoulilah, on a dépassé les 800 000 vues. Vous imaginez 800 000 vues, c'est-à-dire qu'on a touché 1 million de personnes, d'Algériens d'intérieur ou d'extérieur. Donc plus ça va, plus l'audition flash internet elle est zid. Donc je vous invite au contraire, interagissez. وانتوما اذا شفتوا حوايج بانوا لكم ملاح تقصروا autour de vous يقدروا يوصلوا هذه propositions يوصلوا des fois يوصلوا كاين des fois des revendications simples de la population تقدر توصل الانسان يدو جايبه يقول لك effectivement pourquoi pas ça peut être une option supplémentaire ولا à travailler. انا واش قلت لكم واحد لا فيديو قديمه قلت لكم le premier truc qu'on doit faire, Inch'Allah, c'est la suppression pure et simple de l'ENA, l'École nationale d'administration, calquée sur l'École nationale d'administration française. Mais il y a des gens qui le savent, il y a des gens qui ne le savent pas. L'ENA existait en France, ou les anciennes colonies. D'accord? Donc, parmi les instruments, il y a les Faransa. اللي بزاف جزائريين يشكوا منها ويقول لك حزب فرنسا وفرنسا نفس كيف شينو ومازلنا محتلين. Tout simplement la suppression de l'ENA. On n'a pas besoin d'une école اللي تخرج لنا الفلاسفه ou des fonctionnaires avec des œillères اللي قراو عندهم la même vision ou les mêmes modules sur des générations. هذيك l'école قلت لكم في la vidéo de Gaulle دارها mort la deuxième guerre mondiale parce que ils avaient plus de fonctionnaires valables. Les anciens fonctionnaires qui ont vendu l'ancien système nazi, De Gaulle nettoya, قلع كلش, قال لهم نديروا مؤسسات فورمي الناس للإدارة للتسيير الإداري. D'accord? فرنسا حبوا ينحيوها, il y a des présidents حبوا ينحيوها. Ils ont eu du mal, خلاص parce que les énarques هادو تاع l'école nationale d'administration تغلغلوا لهم في كاع المجالات ولاو des très très hauts fonctionnaires يدوم جايبه ما كان aucun président يقدر ينحيهم. C'est le même cas maintenant qui est en Algérie. Donc l'ENA créée il y a très longtemps. L'administration algérienne tourne, les fondamentaux de l'administration algérienne tournent, malgré qu'ils soient calqués sur l'ancien système colonial. C'est un autre débat. C'est sur du très très long terme. Très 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 long terme. D'accord? Malgré. Donc, تغلغلوا في كاع الادارات وكاع لي مينيستير. دونك لازم نحيو هاد ليكول ناسيونال دادمينستراسيون. المانيا ما عندهاش، فرنسا ما عندهاش، لونجلتير ما عندهاش، الجابون ما عندهمش، الروس ما عندهمش. داكور؟ باش نتفاهموا للناس اللي يقولوا لي نون لينا اون a besoin, on n'a plus besoin, on avait besoin. واحد الوقت مور الاستقلال donc on n'en a plus besoin. الدوزيام لا كرياسيون دان فون سوفران قلتها لكم انايا بقات لنا 85 مليار. كي ندو الاستقلال حقيقه on crée un fonds souverain algérien basé dans un pays européen, c'est-à-dire بالخيار. حنا وهذاك البلاد اللي تعطي لنا الصلاحيات وتعطينا التسهيلات. c'est-à-dire لو كان غدوه تجي لا تشيكوسلوفاكي ولا ليستوني ولا مانيش عارف بلاد واحده اخرى، حنا اون نيساي ديفيتي دوكا فرنسا. يعني الناس تشتكي من التبعيه لفرنسا، نخرجوا فرنسا يا سيدي نروحوا لهاد لي نوفو بيي ايميرجون تاع لو نوفو ليكس بلوك سوفيتيك اوروبيان. قال عطونا نديروا بون ان فون سوفران نخلقوه عندكم. هما يسخون كونطون يقول لك يا با بروبليم ارواح. وعلاه كي تخلق الفون سوفران في الاوروب تولي تقدر تو سوت سور لي زوكازيون. الشركات اللي كولاو، الشركات اللي نقص الغوندمون، يا دي سوسيتي يزون لي كارني دادريس بلان بصح لي فون نقصوا. Les banques ne veulent plus leur prêter, des choses comme ça. Donc, c'est étudié par les économistes. On a des économistes algériens qui peuvent يدرسوا ويديروا هذا الشيء. كيما قطر السعوديه مشراو الموند اونتي. داكور خوتي ولي شينوا ايتو. زدنا la troisième étape, قلت لكم la création de la banque, la création de banques يسمعوني مليح à l'étranger, là où il y a une très forte communauté algérienne. C'est-à-dire هذه النقطة ما نقدروش en dehors de France parce que voilà la plus grosse communauté algérienne في فرنسا. les villes نعطي لكم exemple كيما مارسيليا وين عندنا جالية كبيرة بالبزاف نديروا des banques تما des belles banques في centre ville. une ou deux ou là ou trois. Paris عندنا جالية ليل، ليون، لندن،
مونريال عندنا دي زوندروا وين كاين جاليه جزائريه كبيره نحلوا لهم دي بنك وعلاه بور لا كابتاسيون تاع الدراهم سيتادير نقولوا لهم حط دراهمك هنا تريكيبيريو لا ميم سوم في البلاد برك خليهم هو بالك يحطهم ما يهبطش بوندون 6 موا 6 موا ابخي انت هذوك 6 موا تا لو طون دو لي فيغ ترافاي هذوك الدراهم نلقاو لي ميكانيزمات اللي نقدروا نكابتيو هذوك الدراهم يعني اون لور بروبوز داشا ايموبيلي سيتادير كون تحط دراهمك هنايا فرنسا خدام tu mets une somme tous les mois تحل un petit plan épargne تشري في البلاد énormément plus facilement عند des promoteurs immobiliers c'est-à-dire ندير لهم تحفيزات الجاليه تاعنا ما ننساوهاش الجاليه تاعنا كي 7 مليون اي كالك à l'étranger نديروا une étude قال وين عندنا لو بلوس d'Algériens هنا les consulats عندهم les chiffres نديروا لهم des banques sur place d'accord جيراننا عندهم des banques partout dans toutes les grandes villes ويكابتيو ملايين وسيسني دي مليارات الدولارات à travers le monde d'accord باش à terme نقدروا نحذفوا السكوار نيطوايو السكوار هذاك السكوار ندير لكم ان سوجي سبيسيفيك عليه باسكو سي كومبليكي d'accord la création de banques قلنا après la réforme de l'éducation et surtout la concentration de tous les efforts sur l'apprentissage حنا في بلادنا هذه العقليه هذه جات من التبعيه الفرنسيه هذه جات من التبعيه الفرنسيه خاوتي c'est-à-dire si tu n'as pas suivi un cursus scolaire général ورحت للتمهين ولا للحرفه يولوا يضحكوا عليك تولي لا غيزي دو لا سوسيتي ليميت براتيكمون وتولي ماشي اون اونت بور تا فامي شغل tu déçois tes parents alors que في بلدان كيما في المانيا نعطيكم ليكزومبل où l'apprentissage عنده une excellence في المانيا كي وليدهم يقول لهم بابا جي شوازي l'apprentissage je veux faire par exemple de la métallurgie ou là je veux faire مانيش عارف هذا du génie civil ولا les parents تاعو يفرحوا énormément وعلاه باسكو ينقص لهم المصروف يولي يخلص شويه ويتعلم مهنه ويدخل par la grande porte au monde dans le monde du travail حنا التمهين تقول في حومتك ولا لحبابك تقول لهم تيا راح ندير ماسونري ولا الكتريسيتي باتيمون ولا كوندكتور دونجي ولا يضحكوا عليك بريسك يقول لك حبست ليكول بور سا يعني نردوا الاعتبار للتمهين لو ترافاي مانويل والحرفه اون جينيرال c'est-à-dire le travail manuel parce qu'on a besoin nos besoins à terme ça sera la main d'œuvre hautement qualifiée les techniciens ou les ingénieurs تحبس ما نسحقوش الاطارات هذوك تاع لينا الاطار اللي اطر الاطارات هذيك سي بون داكور المانيا ما عندهمش هذا الشيء هذا داكور اي انجيلا ميركل اون بيرسون كانت مهندسه de formation ما دارت لا سياسه ولا هم يحزنون داكور الاولى في البرازيل كان اوفريي في مينور ما دار لا سياسه ما قرا ما والو هاي البرازيل راهي في التوب 15 مونديال ولا 12 بيي بويسونس مونديال داكور اخوتي دوك هاد الصوالح لازم نعاودو نيتوديوهم قلنا après le plan national pour la refonte de l'agriculture avec les acteurs algériens par la Silicon Valley وعلاه تقولوا لي نتوما qu'est-ce qu'il est en train de raconter كاين دي je vais vous les mettre في le lien شوفوا حبابي هنايا donc les leaders de la Silicon Valley sont d'origine algérienne Smaïl Chikoun sur Radio M le HuffPost d'accord نخليكم هذا le lien نديروه لكم في الاخر c'est étonnant vous allez être étonné en fait le كاين les plus comment vous dire les PME, les petites entreprises les plus puissantes في الفلاحة ou surtout في تربية المواشي في Silicon Valley donc تعرفها أنا هذه sont des entreprises où les leaders تاعهم sont franco-américains ou algériens franco-américains استغفر الله يعني sont algériens ou américains ou algériens d'origine d'accord je vous invite à le faire. Hada c'est un patron d'une PME في la Silicon Valley c'est pas n'importe qui ancien chercheur et tout مانيش نحكي لكم على les 200 algériens اللي في la haute technologie كاين 200 PME algériennes الناس ما على بالهمش في السيليكون فالي في العلم جزائريين وكاين 300 algériens chercheurs منهم au cadre ومنهم des investisseurs كاريمون عندهم des PME في الفلاحة donc نديروا معاهم un plan de refonte de l'agriculture parce que المستقبل تاعنا
حنا الجزائر on est à vocation agraire. Je vous l'ai déjà dit, qu'il y a une vidéo qui parle sur le potentiel agricole algérien اللي درتها en amont, très très intéressant. طويله شويه فيها بصح كاع لي ديتاي والارقام. داكور لو كان نصالي مع الناس هادوما هاد الجماعه هادو يا خوتي على بالكم هما اللي راهم يسون ليدر قلت لكم في التربيه تاع المواشي والسيليكون فالي توكل كاع الامريكان. داكور هي لو بول agricole le plus puissant des États-Unis de l'Amérique du Nord ou الله اعلم اذا ما خفتش نكذب le premier في الموند. داكور en termes de production de productivité parce que الكليما تاعهم ما يتبعدش بزاف على الكليما تاعنا. دونك عندنا الجزائريين وعلاه ما نعطوا لهمش تسهيلات الدوانيير والدراهم ونعاونوهم ارواح حبيبنا برك ارواح. قال شحال في سيليكون فالي الشركه تاع كايد دور يا با بروبليم. شوف نخلصوا لك لي زالي روتور في الطياره باطل ارواح برك ونعطوك هنايا لي زونغار الماتيريال نعاونوك نعطوك دي كريدي بانكير يعني نلقاو دي ميكانيزم. ما عنديش الحلول انا وكاع لي ميكانيزم جو سوي با فينونسي ولا بونكي. هاد الناس لازم نقزبوا لهم باسكو المستقبل تاعنا راهو هنا. كيفاش هاد الناس كونستيتيو لافينير دي زيتازوني الماكله تاع الامريكان تخرج من هادو. هاد لو روبورتاج سمعوه كومبلي قال لهم لي بلو بوينتو لي تكنولوجي لي بلو بوينتو على رؤوسها الجزائريين في الفلاحه في الامريكان. كومون كساس فيكيو حنايا الفلاحه ونابورت دي سو ني با نورمال. عندنا الارض عندنا لو كليما وعندنا دي زيكسبير ريكوني في الامريكان وفي الموند. داكور ils produisent des procédés في الفلاحه لم يستعملوهم في الموند اونتي. دونك هاد الناس لازم ندققوا عليهم باسكو المستقبل تاعنا راهو مع هاد الغاشي. Je vais vous le mettre dans le lien. Donc une autre possibilité تاع خدمه aussi قلت لكم très important la suppression du ministère des anciens combattants. المجاهدين معظمهم الله يرحمهم اللي كانوا كبار اللي مازالوا عايشين سي بون خويا. دون المجاهدين يا لو مو جهاد. الجهاد لا باس تاعو لو كان تقراو لي فوندامونتو تاعو في الدين تاعنا سي الجهاد مكتوب عنده لا سويت ماشي غير الجهاد. كاين جهاد النفس ومنا كي نحكوا حنا الجهاد ارمي بور ديفون تا باتري تا ناسيون اي تون اونور. الجهاد في سبيل الله في سبيل الله ماشي في سبيل البون تاع لامبورطاسيون تاع طوموبيلات في سبيل لي بومب ايسونس وفي سبيل لي زابارتمون وفي سبيل ولادك بريوريتير في الخدمه. Donc tout simplement هذا المينيستير on le supprime. داكور حبابنا هذا كيف اكزيستي الباراليل تاع فرنسا. دونك تو لي باراليل تو لي بون اذا حبيتوا تخرجوا من التبعيه تاع فرنسا واش اكزيستي فرنسا نحيوها في الجزائر اتيرم. دونك المينيستير هذا حبابنا سي بون اون فو دون فو بونسيون تخلصوهم من التريزور بوبليك حتى تموت. داكور لي فيف تاعكم يدوا لي بونسيون تاعهم ومنا. دونك اون اريت لي بريفيليج لي بيتيز ونحيو هاد المينيستير. vous avez pas de besoin de ministère. نديروكم sous la tutelle تاع ان سكرتير ديتا تابع لان مينيستير بالك تاع لا ديفونس ولا حاجه هكذا يعني باش يكون انترلوكيتور معكم وباستا. مينيستير on n'a pas besoin de ministère qui bouffe des milliards pour des anciens combattants اللي à la base جهدوا في سبيل الله. نزيدو un dernier point. donc pour réduire l'influence de la France وشنو هو الحل؟ ولا فرنسا هايجي علينا ماشي فرنسا هاجت علينا ودارت علينا الدرع. قلت لكم في حلا فيديو قلت لكم تشوف ترخف روحك في الدنيا هذه كساسوا في المارشي كساسوا في باركينغ كساسوا في خدمتك كساسوا في دارك مع مرتك ترخف روحك يجي شيكور. داكور فرنسا ني با لا باغازار صدق حنا رخفنا روحنا حنا طلقنا روحنا تطلق روحك tu في البهلول دور يجيو جماعه يديروا عليك شيكور يضربوك حاشاكم يطحنوك يديو لك سروالك ويروحوا. سي لا ميم شوز. دونك حنا فرنسا وي مي فرنسا elle peut pas كيما يقول لك تعاود تحتلك هي ايديولوجيكمون ايكونوميكمون. دونك ايكونوميكمون الليفي وشنو هو هاد التسهيلات اللي عطيناهم l'importation des produits français ou les sociétés françaises. D'accord اخوتي كاين deux options ou bien on aligne les autres nations à la France, c'est-à-dire l'Allemagne, la Chine, la Turquie, les mêmes avantages fiscaux. Donc automatiquement, France elle sera pas compétitive parce que les produits français sont plus chers. Donc automatiquement, يجبدوا روحهم وحدهم. قال حبيبنا بصح بلا ما نربح لك العب، بصح تقلع بتلقاء نفسك باسكو ما تلقاش بلاستيك. داكور؟ ولا دو نكوبيو كاريمون، نكوبيو. قال حبيبنا la réciprocité
qui est normalement la base de la diplomatie algérienne, واش نقولوا لفرنسا tout simplement. Ou on aligne les autres pays, les concurrents تاعهم. قال حبيبنا donc ton طوموبيل تاعك soit طون هاي طوموبيل تاع هذه soit طون. البي سي تاعك l'ordinateur français soit طون. البي سي ترك ولا مخدوم في لاشين ولا مخدوم في الالماني soit la même chose. Donc الشعب يخير من بعد السلعه والشعب automatiquement je sais qui va se diriger vers de la marchandise allemande de préférence ou la anglaise. D'accord, هذه de base. ولا قال انت عندك des avantages fiscaux عندي. Aligne-toi. C'est-à-dire عطيني des avantages fiscaux باش نصدم عندك. يقول لك non, oui, mais nous, nos partenaires européens, قال حبيبنا aussi, حنا عندنا des partenariats مع d'autres pays. D'accord, تركم حبابنا نخدموا معاهم لي شينوا كيف. Donc, ما تعطينيش les mêmes avantages, نعاود نرونيغوسي معاك les avantages quitte à perdre un petit peu de plume بصح قلع économiquement. D'accord, التبعية الاقتصادية والإيديولوجية. Ça marche. صدق ما نشوفوش المشكل جاي غير من فرنسا، المشكل جاي منا، تطلق روحك يجي شيكور. داكور ما تكونش صنديد وراجل واقف على تي برانسيب يجي شيكور، يجي واحد يدير عليك الدرع. خاوتي لازم هذه نفهموا هذه النقطة هذه. داكور؟ كاين ان اوتر بوان قلت لكم نعطي لكم ليكزومبل جو فولي دي دوني دون اون فيديو بريسيدونت. حبيت ننزل واحد السؤال انا نفهم، حبيت نفهم واحد السؤال. كيفاش لوزين هذيك دو مونتاج مرسيدس اللي تابعه لارمي لوزين اللي تخدم المسدسات والنوفو ماتيريال لي بلاندي ليجي كيفاش جزنا اون نيغوسياسيون مع الامارات الله اعلم الامارات باسكو قلت لكم بور موا لي بي دي غولف كاع كيف ما تقولوش نو سي با الامارات سي قاطع اون سون فو جو فو جدهم كاع واحد حاشاكم ولاد الكلبه كاع كلاب داكور خاوتي دونك كيفاش جزنا من امارات باش نيغوسينا مع مرسيدس هذه سؤال اكزيستونسيال existentiel. Qu'il y a des gens qui ont les noms, mais ils ont des actions fait Daimler ou Mercedes. Non. La direction générale fait Allemagne. هي تاخذ القرارات. Est-ce que ça marche? هذوك سي دي زاكسيونير عندهم دراهم يرفد روحهم مره في العام بصح القرارات استراتيجيك. وعلاه ما نعطوش وعلاه ما فهمتش انا وعلاه رحنا نيغوسينا مع مرسيدس باش جبنا لا سوسيتي مرسيدس في الجيري نيغوسينا مع الامارات. هذا السؤال الاول. السؤال الثاني لو بيستولي كاراكان مثلا وعلاه جزنا من الامارات باش خدمناه اون ساشون كو لي تشيك لي روس لي بريزيليان كاين دي سوسيتي يخدموا مسدسات شوفوا سور انترنت روغاردي لي بيستولي تشيك يا خاوتي انا كاين اللي شفتهم بعيني ما تامنش عقلك اون ماتيريو كومبوزيت واحد الحوايج انكرويابل داكور عندهم دو ماتيريال وهاد البلدان عندنا معاهم علاقات حميمه راكم فاهمين ولات شفاوه ليبوك زاستافا وكاع من زمان يعني عندنا معاهم علاقات حميمه وعلاه ما رحنا شفنا ان بروفي تشيك ولا كونستركتور تشيك باش نابورتي ولا تيك وعلى جزنا من الامارات هادو اسئله اكزيستونسيال دونك هاد الوساطه لازم نقضيو عليها ونبداو بلا بروميير انستيتيوشن دو نوتر بيي لارمي ستادير لارمي لازم elle se remet en question ou elle se repose la question وعلاه لازم نجوزو من الامارات باش نجيبو دول اوروبيه هذا سؤال اكزيستونسيال جو vous donne pas la réponse je vous laisse chercher tout seul فهمتوا راكم فهمتوني نورمالمون يعني الانسان يكون انتيليجون فهمني وعلاه الامارات سي ان بارادي فيسكال وفيها تشيبا وفيها هربه تاع دراهم دونك كيما قلت لكم لاتريبيسيون دي كونطرا كي تجوز من بلدان كيما الامارات ني فو ني كونو ديسكريسيون توتال دونك خاوتي جيسبر كو لا بتيت فيديو هذه ايتي انتيريسونت ونستناو ان شاء الله الديسكور تاع ماردي ميركودي باش ندير لكم اون اوتر فيديو ونعلقوا على الخرجه الاخرى تاع القايد باذن الله حبابنا بون فان دو جورني ا تري بيانتو وربي يحفظ بلادنا ويحفظ الامه الاسلاميه ان شاء الله والسلام عليكم